السلام عليڪم ناظرين خبر ڏيندا ٿا هلون پنو عاقل کان جتي اڄ صبح 9 بجي غوثيه مسجد پنو عاقل ۾ تمام مرڪزي تنظيمات اهل سنت جي گڏيل ميٽنگ ۽ تنظيم غلامان غوث بهاول حق مان ثنا خاني مصطفيٰ محترم جناب حاجي خان محمد چاچڙ صاحب کي متفقه راء سان ميلاد ڪاميٽي تعلقه پنوعاقل جو نئون چيئرمين منتخب ڪيو ويو. سندس ڪابينا ۾ اٺ ميمبر هر هڪ تنظيم مان هڪ هڪ دوست کي نئين چونڊيل چيئرمين صاحب جي راء سان چونڊي شامل ڪيو ويو. بقايا لائحه عمل ميلاد مبارڪ ۽ مقامي توڙي مرڪزي جلوسن بابت ايندڙ ميٽنگ ۾ تمام تنظيمات اهل سنت تعلقه پنوعاقل جي مشورن ۽ متفقه راء سان جوڙيو ويندو انشاء. هن ميٽنگ ۾ حضرت علامه مولانا مولوي محمد آدم چاچڙ سڪندري صاحب، حضرت علامه مولانا مولوي محمد حسن سهروردي صاحب، حضرت علامه مولانا قاري نائب علي انڊڙ سهروردي صاحب، حضرت علامه مولانا مفتي علم الدين انڊڙ سڪندري صاحب، پير سائين سيد مختيار احمد شاهه، پير سائين سيد ظاهر حسين شاهه، فرمان علي عباسي، يار محمد چاچڙ، اسحاق احمد ڪلوڙ صاحب، حافظ رضا محمد انڊڙ صاحب، فقير خير الدين انڊڙ، فقير نجم الدين انڊڙ سهروردي، استاد حبيب الله چاچڙ سهروردي، محمد يوسف چاچڙ سهروردي، حاجي عبدالفتاح چاچڙ سهروردي، خليفو دادن چاچڙ سهروردي، حافظ خاوند بخش چاچڙ سهروردي، حضرت علامه مولانا مولوي عبدالرزاق چاچڙ سڪندري، فاروق حسين چاچڙ، يار محمد چاچڙ ريڍي، حافظ شهزادو چاچڙ، عبدالستار عباسي صاحب، حاجي شبير احمد ڪورائي صاحب، محمد يوسف سومرو صاحب. جن هن عاليشان ميٽنگ ۾ شرڪت ڪئي. ان کان بعد جماعت غوثيه سهرورديه طرفان محترم جناب نجم الدين انڍڙ نجم نماڻو، حافظ خاوند بخش چاچڙ صاحب ۽ فقير خير الدين انڍڙ استاد حبيب الله ۽ فقير دادن چاچڙ صاحب جن طرفان هن ميٽنگ ۾ چونڊيل عهديدارن ۽ آيل معزز مهمانن کي گلن جا هار پارايا ويا. جي ناظرين هي هيو مختصر وڊيو ڪلپ جيڪا پنو عاقل ۾ ميٽنگ ٿي گذري ان جي مختصر هڪ ننڍڙي وڊيو ڪلپ اوهان تاڻي پهچائي سي هن وڊيو کي شيئر ڪندا هن پيغام کي شيئر ڪندا وڏي مهرباني پنهنجي کوڙ سارين دعائن ۾ ياد رکجو ۽ هن وقت فاروق حسين چاچڙ کي اجازت ڏيندا السلام عليڪم ورحمة الله وبرڪاته.